ها مان اچان پئي مان گهر مون کي ڀاء کي چئو ته وٺي وڃي هتي مانجي سس مانجو جيئڻ حرام ڪري چيو ٻيو جيڪو اهو ڪارو ڀاء اٿس مانجي سس جو معشوق لڀي ڪونه ٿو صبح کان وٺي نڪري ٿا وڃن پاڻ ٻاهر گهمي ڦري مائي مهاري سس پاڙي مون کائي موٽي ٿي اچي مانجو جيئڻ حرام آ صبح جي مان چانهه نه پيتي آ مانجي زندگي برباد ڪري ڇڏي اٿن مان ايندي پيان مان ڀاء کي چئو ته مانکي وٺي وڃي. توکي چيو مان نه ويندم معشوق سان گڏائي ڇڏي مون کي وڃ وڃ ڌيئان سهرن جي گهر سس مانجي ڏيڻ ڪا مري گندي موت مان سان گندو ڪيو اٿس اچي مان ايندي پيان ڀاء کي چئو مان کي وٺي وڃي مان هنن وٺو نه رهندم مانجو جاڳو ناهي نه کاوان ٿي نه پيان ٿي ٻاهر نڪران ٿي ته وڙهن ٿا مان سان ٺيڪ آ ادا کي اسٽاپ تي موڪلينجان ايندي پيان مان. جيئڻ حرام ڪري ڇڏيو اٿن هن مانجو پاڻ کائن پيئن اسان جي پويون زندگي منهنجي برباد ڪري ڇڏي اٿن. هي ڇا آهي؟ ڪير ٿو کائي پيئي هن گهر ۾ توکان لڪائي چوريء مڙس تنهنجو انڌو ٿيل تنهنجي پيرن ۾ پيو آ سڀ ڪجهه ٿو ملئي ڪنهن سان ٿي گلا ڪرين فونن تي صبح ويٺي. جي تون نڪري وڃين ٻاهران کائي اچين پٽ تنهنجو سڄو ڏينهن يا جوا جي ڪڍ يا هوٽلن تي ويٺو هوندو گندو الائي ڇا ڪندو مان سڄو ڏينهن مانجي ڪا سوچ اٿئي گهر ۾ ڪجهه کائي ٿي نٿي کائي مان انسان ناهيان مان گڏهه هان مان ته هتي نه رهندم، مان کي ضرورت ناهي تنهنجي گهر شرم رهڻ ته جي. ڏسيس، شرم ته ڏسيس ته مڙس لاء لفظ ته ڪهڙا ويچارو وڃي ٿو روزيء جي ڪڍ ته اهو جوا انهي سان کيڏندو آ. انهي سان مان نبري رهندم، ان سان ته مان نبرندم. نبري رهندينء، مان چوانء ٿي ڏينديمانء لت نڙيء تي ڙي، ان ڏينهن به اهو توکي پرڪار ناهي ته مڙس لاء چئين ٿي ته سڄو ڏينهن وتي ٿو کدڙن جي ڪڍ گهمندو. مان ويندم، مان رهندم ڪونه. هي هٿ ٻڌا، اهو تنهنجو ڪارو ڀاء اچي ان کي کوائي، پيائي، وهائي، مان کي ضرورت ڪونهي، جڏهن معشوق آيو نه، ان سان مان پاڻهي ڳوٺ ۾ ڳالهائيندم، مان نه رهندم. هي هيڏي تنهنجو ترس، گهر، هي تنهنجو ترس. گهر، مان ڪونه رهندم. ڇا جي ڪا ترس، ترسان؟ تون ڪيئن ڪونه ويندينء ائين؟ ترسان، ڇو نه ويندم؟ هيڏي ڪر. مفت ۾ ڪونه آئينء، مفت ۾ نه آئينء، پورو ڏيڍ لک وتو هو پڻهين، ها پورو ڏيڍ لک، مان ڀوري مينهن ويچاري جيڪا ست ڪلو صبح کير ڏيندي هئي، ست ڪلو شام اها کپائڻي پئي، لک روپيو پني پورو ڪري ڏنومانس، چيومانس 50 ويهانء کان پوء نه نه ڏينديمانء. پوء تهان پوء به مون سان شاديء رات تائين تاديون ڪيو، نڪاح جي ٽيم تائين تاديون ڪيو، ڪهڙي شيء ڇڏيو مان سان، ها ڪهڙو مون سان نڀاء، نه نه تون مفت جي آيل نه تون ويندينء. مانجي ڳالهه ته ٻڌ، تون ڏڍ لک ڀريو مان کي وٺي آئي آن پرائي نياڻي کي جي وٺي ڪري معنيٰ پوء اهو گهر ۾ سلوڪ آهي ان جو کائڻ بند آ پيئڻ بند آ ٻاهر وڃي ٿي تهان وڙهي ڪري اندر ويا نه پٽ لڀي نه ماء پاڻ سرخيون ميڪ اپ ڪري ٻاهر گم معنيٰ اهو تهان جو رواج آ وڏو اهو سور ٿي پرائي منهنجي نياڻين سان ائين تهان هلو ٿا. سرخيء جو وڏو سور ٿي هي ته چپ پچي پيا ها تڏهن مڙئي سرخيء ذري هنيم مان ڏاڍو ڏاڍو ها تون باقي رهو نه مان گهر ۾ هاڻي رهندس. هاڻي گهر ۾ رهو هاڻي پٽ کي رهائي مان ته ڪونه رهندم جڏهن آيو گهرائي مان پيء سان کي گڏ ايندو. ماء کي گهرائي انهن سڀني کي گهرائي ها پوء ڇا پوء جي ڪري فيصلو گهرائي؟ ٿيندو ائين ڪيئن ويندين تون؟ فيصلو ته مانجو معشوق سان ڇا آهي جو مانجي لک پاڻ ڏئي فيصلو ڪري آيو ٿيندو؟ هتي جيڪو مانجو جيئڻ حرام ڪري ڇڏيائين کائڻ پيئڻ فيصلو ته مانجو معشوق سان آهي. اچي نه محمد بيگ اچي نه هتي پيدا ٿئي نه هاڻ ته ويٺو آهي وڃي دبئي جي هيڏي اچي نه ته مان محمد بيگ کي ائين ڇڪيندس تو جيئن نه ڪنهن گڏهه کي ڇڪبو آ جڏهن ته اچي نه خبر پئي ها. هاڻي مان سان ڇا جو چوسان جهيڙو آ. تون به ڪانجي نياڻي آن، تون به ڪانجي ڌيء آن. ڪل کان پوء توجي پٽ کي ڌيء ٿئي ته تهان به نياڻي نارا ٿيندا وي. پرايون نياڻيون وٺي ڪري اگر چار پئسا ڀري ٽڪن تي وٺي اتي هن گهر ۾ نياڻي جو اهو سلوڪ نه ڪر. ايئن نه هلندو آ. حياء دنيا ڏسيس هلي ٿي. حياء ڏسيس وري پٽي ٿي معشوق جي نياڻين کي ٿي پٽي ها. الله تو جهڙيء مان ڪو ٻار ئي نه پيدا ڪندس، مان ٻي پرڻائينديمانس، مان سڀني کي سڏي ويهاريندس، پيء اچئي وٺڻ، ماء اچئي وٺڻ، ڀاء اچئي وٺڻ، پوء توکي موڪل آ، ائين مان اڪيليء کي ڪڏهن به نه ڇڏيندس، ڪنهن سان ڀڄي نڪتي هلي وڃي، پوء مان ڇا ڪندس، مان منهن ڏيکارڻ جي ڪا. ڀڄڻ جو اسان جو رواج ڪونهي، ڀڄون آسون ڪونه ٿا، سال پيڪن ويهايو ئي وري ساڳو تو جو معشوقڙو وٺي آيو، اسان جو ڀڄڻ جو رواج ڪونهي، ڀڄدا پوء ڇو اسان ٿي ڪونهي. وڃي، ڇا جي تڪڙ آ؟ باز مان ڇا جي جيئڻ تڪڙ حرام آ؟ آ، صبح کان وٺي نه کاڌو آ نه پيتو آ، مان انسان ناهيان ڇا؟ مان ڪوئي جانور آ ڇا؟ سڀ ڪجهه ملئي ٿو، ها؟ ڇا سڀ ڏنو ڪجهه اٿئي؟ مليو ٿو، سڀ ڪجهه گهر ۾ ملئي ٿو، ڇو چيومانء ته ٻه بصر پيا آهن تري کاء، ڇو بصر تري چانورن کاوان؟ جو چلڙو هڻي کاء نه. توهان وڃو ٻاهر سٺا کاڌا کائي اچو، مان کي ڪنهن مهل بصر ڏيو ٿا، ڪنهن مهل مرچان ڏيو ٿا، ڪنهن مهل اهي ٻٽالا ڏيو ٿا، ڇو؟ اڙي الله جي نانء جي ماني کائي آيس ڀٽيء جي گهرئون، الله جي نانء جي ماني کائي آيس، ٻيو مون کي ڇا مليو؟ ها، هن دانش ويچاري مون کي ڏنو سئو روپيو ته هي ڪجهه وتيون وڃ، توکي اچي باهه لڳي توکي آ. دانش ڏنو، توکي الله واسطي مليا، جيڪو مانجهي کان ڪجهه به ڪونهي، اهو معشوق اڄ اچي، اهو رهندو گهر ۾ يا مان رهندم يا تون رهندينء، ٺيڪ آ، باقي اهي پنهنجن جا، پئسن جا، ٽڪن جا، اهي مثالا مانکي نه ڏي، مان انهي گهر ۾ توهان سان گڏ گذاريو آ، ڏکيو، بکيو، اڃيو، جيڪو به وقت آهي مان گذاران ٿي پئي. باقي اهي مان سان ڊراما نه ڪر معشوق اچي منهنجو بيگ تيار ٿيو پيو آهي مان پرڻائيندس معشوق کي معشوق کي پرڻائيندس ڇهون سال آ ڪا آل اولادي ناهي مان پرڻائينديمانس. پرڻائيندين پرڻائيندين هن گهر ۾ هاڻي مان نه رهندم توهان سان گڏ منهنجو گذارو ناهي. مانکي کپو به نه مانکي کپي به نه نه گار نه گهر ۾ مان ويٽ ٿي ڪيان ڇلا ويٽ ڦاٽندي ڪا باهه لڳندئي بڻياد کي جو مونکي بيمار ڪري ڇڏي خوش چڱي ڀلي هونديس اڪيلي هونديس ته سڀ ڪجهه گهر ۾ هوندو هو اوندهه ڪري ڇڏي رن او منهنجي ڀوري ڀٽاري مي اور ان جي عيوض ۾ وئي هلي منهنجي مي اها مينهن چڱي هئي مونکي مينهن جا ڇيڻا چڱا ها اهو چڱو هو باهه جا هي ته منهنجي مغز ۾ نه لڳيا نه بس معشوق جو عشق وٺي ڏي مانکي اها وٺي ڏي اها مانکي وٺي ڏي باهه لڳيس ڪا ڇوري کي پرڻايا ٿي ٽيون سال آ الائي دوائون ٿي کائي ته پيٽ نه ٿئي سدائين متاري لڳي ويٺي هجان الائي ته ڇا اکين سان ڏسان سڀاڻي جو ڪو اٽيڪ پئي هن جي سورن جو ته ٻچڙو ته ڪو اکين سان ڏسان اها جهولي اٿن منهنجي جهولي اٿن ماڻس تعويذ ڪيا آهن پاڻ تي بندش ماڻس ڪئي آ ڪا پاڙ پٽجيس رن آ رهزن ڪا گهٽ ته ڪانهي. ڏيڍ لک ڏيڍ لک جي ڳالهه ٿي هلي ڏيڍ لک ڏسي ڪري نياڻيون ٿا پرڻائن، نه انهن جي اڳ ڏسن ٿا، نه انهن جي پٺ ڏسن ٿا، پويون نياڻي سان ڪهڙو سلوڪ ٿيندو، نياڻي سان ڇا ٿيندو، ڪهڙو خاندان آ، خاندان جو بيڪ گرائونڊ ڪهڙو آ، بس صرف ٽڪا آهن، پئسا آهن، پئسا ڏيڍ لک جي ڳالهه ٿي ڳڻجي، ڏيڍ لک ڏئي ڪري اس نياڻين جي باري ۾ سوچن ئي ڪونه ٿا ته نياڻي ڇا آهي، نياڻي جي عزت ڇا آهي يا نياڻي جو گهر ڇا ٿيندو يا ڪهڙي حساب سان نياڻي هلندي. بس اهو آ ڏيڍ لک، ٽي ٽي لک جو ڏاج کڻي ٿا اچون، هتي ڏيڍ لک ۾ ٿا پڻجون. ڇا اهو نياڻي جي زندگي آ، ڇا هڪ عورت جي زندگي آ، ڪهڙي اسان جي زندگي آ، اسان جي ڪا به زندگي ناهي.